بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد ملء الدنيا وملء الآخرة، وبارك على سيدنا محمد ملء الدنيا وملء الآخرة، وارحم سيدنا محمدا ملء الدنيا وملء الآخرة. اللهم إني أسألك يا الله يا رحمن يا رحيم يا جار المستجيرين يا مان الخائفين يا عماد من لا عماد له يا سند من لا سند له يا ذخر من لا ذخر له يا حرز الضعفاء يا كنز الفقراء يا عظيم الرجاء يا منفذ الهلكى يا منجي الغرقى يا محسن يا مجمل يا منعم يا مفضل يا عزيز يا جبار يا منير أنت الذي سجد لك سواد الليل وضوء النهار وشعاع الشمس وحفيف الشجر ودمي الماء ونور القمر يا الله أنت الله لا شريك لك. أسألك أن تصلي على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم وعد سيدنا محمد الوسيلة والفضل والفضيلة والدرجة الرفيعة. اللهم أعظم برهانه وأفرح حجته وأبلغ مأموله في آل بيته وأمته. الحمد لله منشي الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. آمن أذى كل جيران بيدي سلام ما استدم عن جرى من مقلة بدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أم هبت ريح من تلقائك ظيمة وأومض البرق في الظلماء من عظام. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فما لي عينيك إن قلت كفى همت وما لي قلبك إن قلت استفق يهمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أحسب صب أن الحب منكتم ما بين منسجم منه ومضطرب. مولاي صل وسلم دائما خير الخلق كلهم. لولا الهوى لم تورك دمعا على طلال ولا أرقت لذكر الباني والعلم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فكيف تنكر حبا بعدما شهدت به عليك عدول الدمع وسقم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وأثبت الوجد خطي عبرة وضانا مثل البهار على خديك والعنم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. نعم سرى طيف من أهوى فأرقني والحب يعترض اللذات بالألم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا لائمي في الهوى العذري معذرة مني إليك ولو أنصفت لم تلومي. مولاي صل وسلم دائما على حبيبك خير الخلق كلهم. عددت حالي لا سري بمستتير عن المشاق ولا غائب منحسم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ما حذر نصح لكن لست أسمعه إن المحب عن الحذان في صمم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. إن اتهمت نسيح الشيب في عذال والشيب أبعد في نصح عن التهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا اللهم صل وسلم وبارك
وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن أمارتي بالسوء من أعاذت من جهلها بنذير الشيب والهرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا أعادت من الفعل الجميل لقراضه الألم ما برأسي غير محتشم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لو كنت أعلم أني ما هو غيره كتمت سرا بداني منه بالكتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من لي برد جماح من غباء يديها كما يراد جماح الخير باللجوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فلا ترم بالمعاصي كسر شهوتها إن الطاعة ما يقوي شهوة الشهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والنفس كالطفل إن تهمله شاع على حب الرضا إن تفطمه ينفطمي کریم جو ٹھہرا تو کرم کے کیا ٹھکانے تو کریم ہی جو ٹھہرا تو کرم کے کیا ٹھکانے تو نوازنے پہ آئے تو نوازنے پہ آئے تو نواز دے زمانے تو کریم ہی جو ٹھہرا تو کرم کے کیا ٹھکانے تو نوازنے پہ آئے تو نواز دے زمانے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے کون مقبول ہے کون مردود ہے کون مقبول ہے کون مردود ہے بے خبر کیا خبر تجھ کو کیا کون ہے جب تو لے گے عمل تیرے میزان پر تب کھولے گا کہ کھوٹا کھرا کون ہے ابتدا بھی وہی انتہا بھی وہی نا خدا بھی وہی ہے خدا بھی وہی ابتدا بھی وہی انتہا بھی وہی نا خدا بھی وہی ہے خدا بھی وہی جو ہے سارے جہانوں میں جلوہ نما اس احد کے سوا دوسرا کون ہے چڑیوں میں بلبلوں میں ہر دم تیرے ترانے ہر ایک کی زباں پر مولا ہر ایک کی زباں پر مولا تیرے فسانے تو کریم ہی جو ٹھہرا تو کرم کے کیا ٹھکانے مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فاصرف هوى حاضر أن توليه إن الهوى ما تولى يسمي أو يسمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وراعيها وهي في الأعمال سائمة وإن هي استحلت المرعى فلا تسمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واخشى الدسائس من جوع ومن شبع كم حسنت لذة للمرء قاتلة من حيث لم يدري أن السم في دسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واخشى
اشتد سائس من جوع ومن شبع فرب مخمسة شر من التخم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واستفرغ دمعا من عين قدم تلاءت من المحارم والزمحية الندم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وخالف النفس والشيطان وعصيهما وإنهما ما حضاط النصح فاتهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا تطع منهما خصما ولا حكما فأنت تعرف كيد الخصم والحكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أستغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسلا لذي حكمي أستغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسلا لذي حكمي أستغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسلا لذي حكمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أمرتك الخير لكن ما أمرت به وما استقمت فما قولي لك استقيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا تزودت قبل الموت نافلة ولم أصلي سوى فرد ولم أسوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه صلوا على الحبيب صلوا على الحبيب مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ظلمت سنة من أحيا الظلام إلى أن اشتكى قدمه الضر من ضرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وشد من سحاب أحشاءه وطغى تحت الحجارة كشفا مترف الأدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وراودت الجبال الشم من ذهب عن نفسه فأراها أيما شمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأكدت زوده فيها ضرورته إن الضرورة لا تعدو على القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكيف تدعو إلى الدنيا ضرورة من لولاه لم تخرج الدنيا من العدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من قرب ومن عجم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم نبينا الأمين النهي فلا أحد أبر في قولنا منه بلا نعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم जिसके माथे शफाअत का सेहरा रहा उस जबीन सआदत में लाखों सलाम जिस तरफ उठ गई दम में दम आ गया उस निगाह इनायत में लाखों सलाम अल्लाह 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 अल्लाह
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دعا إلى الله فالمستمسكون به مستمسكون بحبل غير منفصم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فاق النبيين في خلق وفي خلق ولم يدانوه في علم ولا كرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكلهم من رسول الله ملتمس غرفا من البحر أو رشفا من الديم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وواقفون لديه عند حدهم من نقطة العلم أو من شكلة الحكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فما الذي لما معناه وسورته ثم اصطفى حبيبا بارئ نسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دعا إلى الله فالمستمسكون دعما دعت النصارى في نبيهم واحكم بما شئت مدحا فيه واحتكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فانسب إلى ذاته ما شئت من شرف وانسب إلى قدره ما شئت من عظم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن قول رسول الله ليس له حد فيعرب عنه ناطق بفمه मुझ पे कितना नियाज करम हो गया दुनिया कहने लगी मंजते का गदा इस घराने का जब से मैं नौकर हुआ सबसे अच्छी मेरी नौकरी हो गई अल्लाह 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 وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لو نسبت قدره آياته حيث من أحيا اسمه حين يدعى دارس الإمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لم يمتحن بما ضاع العقول به حسن علينا فلم نكتب ولم نهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم آية الورى فهم معناه فليس يرى للقرب والبعد منه غير منفحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كالشمس تظهر للعينين من بعود صغيرة وتكل الطرف من أمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكيف يدرك في الدنيا حقيقته قوم نيام تسلوا عنه بالحلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فمبلغ العلم به أنه بشر وأنه خير خلق الله كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكل آية أتت رسل الكرام بها فإنما اتصلت من نوره به مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإنه شمس فضل هم كبا في طبا يظهرن أنوارها للناس في ظلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حتى إذا طلعت في الكون ما غدر العالمين نبى أحيا سائر الأمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق
كلهم أكرم بخلق نبي زانه خلق بالحسن مشتمل بالبشر متسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كالزهر في التراب والبدر في شرف والبحر في كرم والدار في همم خلق سے اولیاء اولیاء سے رسول اور رسولوں سے آلہ ہمارا نبی کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی اللہ اللہ وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه كأنه هو فرد في جلالته في عسكره حين تلقاه وفي حشم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنما اللؤلؤ المكنون في صدف المعدنين منطق منه ومبتسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنما اللؤلؤ المكنون في صدف من معدنين منطق منه ومبتسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا طبايا دين تربا ضماء ثم وطبا لمنتشف منه وملتسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أبانا مولده عن طيب عنصره يا طيب مبتدأ منه ومختتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يوم تفرس فيه الفرس أنهم قد أنذروا بحلول البؤس والنقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وبات إيوان كسرى فهو منصدق كشمل أصحاب كسرى غير ملتئم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والنار خامدة الأنفاس من أسف عليه والنهر ساهل العين من سدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وساء سبت غادت بحيرتها ورد غريدها بالغيد حين ضمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأن بالنار ماء بالماء من بلل حزنا وبالماء ماء بالنار من ضرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والجن التاتيف والأنوار الساطيات والحق يظهر من معنى ومن كلمه ترى نبي یہ عمر بیتے ہو ہم پہ لطف دوام ایسا ترے نبی پر یہ عمر بیتے ہو ہم پہ لطف
مدینے والے کہے مقامی ان کے در پر قیام ایسا مدینے والے کہے مقامی ان کے در پر قیام ایسا لبوں پہ نام نبی جب آیا گریز پایا حادثوں کو پایا جو ٹال دیتا ہے مشکلوں کو میرے نبی کا ہے نام ایسا جو ٹال دیتا واللہ ہے مشکلوں کو واللہ میرے نبی کا ہے نام ایسا مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم من بعد ما اخبر الاقوام کاہنوہم بأن دینہم المعوج لم يقم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم عام وسم فإعلان البشائر لم تسمع وبارقة الإنذار لم تشمع مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم وبعد ما عاينوا في الافق من شهب منقدة وما في الارض من صنم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم حتى غدا عن طريق وحي منهزم من الشياطين يقف اسلام هزيم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم كأنهم كربا ابطال ابرهة او اسكر بالحصى من راحتيه رومي مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم نبذا به بعد تسبيح بقلبهما نبذ المسبح من احشاء ملتقم يا رسول الله يا رسول الله يا رسول الله يا رسول الله پکارو یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ شروع سے بس اس امت کا نعرہ یا رسول اللہ بڑی تحقیق سے ہم نے پکارا یا رسول اللہ صحیح مسلم میں لکھا ہے صحابہ نے لگایا تھا مدینے کے گلی کوچوں میں نعرہ یا رسول اللہ ہوا تھا اس ابن عمر کا دور طیبہ سے مدد کے واسطے تھا ان کا نعرہ یا رسول اللہ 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 پکارو یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ علی فرماتے ہیں جب ہم نبی کے ساتھ چلتے ہیں پہاڑوں پتھروں نے بھی پکارا یا رسول اللہ
کان شعارهم یومئذ محمدا، فرق تھا مومن اور کافر میں نعرہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ، پکارو یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ۔ پڑھو دیوان رومی کا یگو سعدی کا نذرانہ، یگو اقبال و جامی سب کا نعرہ یا رسول اللہ۔ نہیں گئے کام بزدل کا، نڈر گئے جو وہ کہتا گئے میرے ممتاز غازی کا بھی نعرہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ۔ عقل سے کرے ہم سے کہتے ہیں یہ شرک و بدعت ہے، عقل سے کرے ہم سے کہتے ہیں یہ شرک و بدعت ہے، انہی کے پیر و مرشد نے پکارا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ۔ تشہد میں ندا کا صیغہ آتا ہے کہ منکر بھی بڑی مجبوری میں گویا پکارا یا رسول اللہ۔ زمین سمتی ہوئی ہے ان کے آگے ہاتھ کی مانند، انہیں پہچان گئے کس کس نے پکارا یا رسول اللہ۔ قسم رب کی میرے آقا سماعت کر رہے ہوں گے، ذرا مل کر لگاؤ ایک اور نعرہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ۔ شفاعت لازمی ہوگی اسی کی، دیکھ لینا تم بروز حشر بھی ہو جس کا نعرہ یا رسول اللہ۔ بلال قادری ہو دور جنت سے نہیں ممکن، کرے کب آپ کی رحمت گوارا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ۔ قبر میں سرکار آئے تو میں قدموں میں گروں، گر فرشتے بھی اٹھائے تو میں ان سے یوں کہوں اب تو پائے ناز سے میں اے فرشتوں کیوں اٹھوں، مر کے پہنچا ہوں یہاں اس دلربا کے واسطے، جب فرشتے قبر میں جلوہ دکھائے آپ کا ہو زباں پر پیارے آقا الصلاۃ والسلام۔ سرکار کی آمد مرحبا، سردار کی آمد مرحبا، آقا کی آمد مرحبا، دادا کی آمد مرحبا، اچھے کی آمد مرحبا، لجپال کی آمد مرحبا۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم، اللہم صلی وسلم وبارک علیہ۔ مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم، جاءت لدعوتہ الاشجار ساجدۃ تمشی الیہ علی ساق بلا قدم، مولایا صلی
وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنما ستر سترا لما كتب فروعها من بديع خط في اللقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مثل الغمامة أن سار سائرة تقيه حير وقيس للهجير حميم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يقسمت في القمر منشق إن له من قلبه نسبة مبرورة القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وما حاب الغار من خير ومن كرم وكل طيف من الكفار عنه عمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فالصدق في الغار والصدق لم يرم وهم يقولون ما بالغار من أريمي معجزے وارد ہوئے ہیں دست پر انوار سے چاند دو ٹکڑے ہوا گئے دست پر انوار سے زندہ مردے ہو گئے ہیں دست پر انوار سے معجزے وارد ہوئے ہیں دست پر انوار سے لجپال نبی میرے میرے درداں دوا دینا لجپال نبی میرے میرے درداں دوا دینا جدوں وقت نظر آوے جدوں وقت نظر آوے دیدار کرا دینا میں نعت تیری پڑھنا میں ذکر تیرا کرنا میں نعت تیری پڑھنا آقا میں نعت تیری پڑھنا میں ذکر تیرا کرنا اس ذکر دی برکت نا اس ذکر دی برکت نا میری قبر بسا دینا اس ذکر دی برکت نا میری قبر بسا دینا میں قبر دیری میں گھبراؤں گا جب تنہا امداد میری کرنے آ جانا میرے آقا روشن میری تربت کو اے نور خدا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا ایسے ذکر دی برکت نا میری قبر بسا دینا تاریک یہ گور سے بچانا اے شمع جمال مصطفی روشن کر قبر میں تصوفی اے شمع جمال مصطفی گورے گورے پاؤں چمکا دو خدا کے واسطے نور کا تڑکا ہو پیارے گور کی شبتار ہے ایسے ذکر دی برکت نا
میری قبر بسا دے لجپال نبی میرے درداد دوا دینا مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق كلهم ذن الحمام وذن العنكبوت على خير البرية لم تنشج ولم تحوم مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم بقاية الله اغنت عن مضاعفة من الدروب وعن عالم من الأتوم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما سامني دهر ضيما واستجبت به إلا وذل جوارا منه لم يضم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا التماسلين الدارين بيده إلا استلم الندى من خير مستلم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا تنكر الوحي من رقياه إن له قلبا إذا نامت العينان لم ينام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فذاك حين بلوغ من نبوته فليس ينكر فيه حال محتلم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كم تبارك اللهم وحي بمكتسب ولا نبي على غيب بمبهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كم أبرأ عصيبا باللمس راحته وأطلق قريبا برفقة الأمام مولاي كم أبرأ عصيبا باللمس راحته وأطلق قريبا برفقة الأمام كم أبرأ عصيبا باللمس راحته وأطلق قريبا برفقة الأمام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأحياته سند شهبادا حتى حكى قرة في العصور دهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بعريض جاد أو خلتا بطاح بها شيبا من اليم أو سيلا من الحريم سنتے کہ محشر میں صرف ان کی رسائی ہے صرف ان کی رسائی ہے صرف ان کی رسائی ہے لو جب تو بنائی ہے صرف ان کی رسائی ہے لو جب تو بنائی ہے مچھلا مچھلا تیرا حمد دے امید بنا
چل بھی اٹھے دم گھٹنے لگا ظالم کیا دھوم رمائی ہے اب آپ سنبھالے دو کام اپنے سنبھل جائے ہم نے تو کمائی سب ہم نے تو کمائی سب کھیلوں میں گوائی ہے مجرم کو نہ شرم احباب کفن ڈھک دو منہ دیکھ کے کیا ہوگا منہ دیکھ کے کیا ہوگا پردے میں بلائی ہے منہ دیکھ کے کیا ہوگا پردے میں بلائی ہے مطلب یہ شخص کیا تھا واللہ رضا صرف ان کی رسائی ہے صرف ان کی رسائی ہے بولو صرف ان کی رسائی ہے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد صرف ان کی رسائی ہے صرف ان کی رسائی ہے گر ان کی رسائی ہے لو جب جو بنائی ہے اللہم صلی وسلم وبارک علیہ ویسے مجھے تو جگہ نظر نہیں آ رہی لیکن اگر پاسبل ہو تو پھر بھی تھوڑا سا سرک جائے اس نیت سے کہ اپنے کسی مسلمان بھائی کے لیے آپ جگہ بنا سکیں گے کوئی بزرگ ایسا مجھے نظر تو نہیں آ رہا یہاں اگر کوئی ایسا بیٹھا ہو جسے زیادہ دیر زمین پر بیٹھنے میں دقت ہو تو اس طرف کچھ کرسی کی نشستیں بھی خالی ہیں تو وہ اوپر تشریف فرما ہو سکتا ہے تو یہ کہ اسے بیٹھنے میں آسانی ہمارے حاجی صاحب تو ماشاءاللہ میں دیکھتا ہوں ماشاءاللہ ان کے پروگرام میں یہ شروع سے آخر تک مجھ سے بھی پہلے سے بیٹھے ہوئے ہیں زمین پر ماشاءاللہ اللہ پاک ان کو اور ہمت دے طاقت دے قوت دے سلامتی دے اور اسی طرح یہ سنتے رہیں لیکن اگر کوئی بزرگ میری نظر سے نہ گزرا ہو اور بیٹھنے میں دقت ہو تو وہ یہاں میرے بائیں طرف آپ کے دائیں طرف یہاں جگہ ہے وہاں وہ تشریف فرما ہو سکتے ہیں درود پاک پڑھ لیجیے اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ بارک وسلم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يعني ووصفي آيات له ظهور نار القيرة ليلا على عالمي مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فالدر يزداد حسنا وهو منقدم وليس ينقص قدرا غير منتظم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فما تطاول اعمال المديح الى ما فيه من كرم الاخلاق والشيم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم آيات حق من الرحمن محدثة قديمة صفة الصفة بالقدم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم
لم تقترب بزمان وهي تخبرنا عن المعادي وعن عاد وعن إرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دامت لدينا وفاء كل معجزة من النبيين جاءت ولم تدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محكمات فما يبقينا من شبه لذي شقاق ولا يبقينا من حكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما حورب القط إذ عاد من حرب عاد الأعادي إليها ملقي السلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ردت بلاغتها دعوى معارضها رد الغيور يد الجاني عن الحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لها معاني كما البحر في مدد وفوق جوهره في الحسن والقيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فلا تعد ولا تحصى عجائبها ولا تسام على الإكسار بالسام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم قرت بها عين قارها فقلت له لقد ذبت بحبل الله فاعتصمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن تتلوها خيفة من حر نار لظى أدمت حر لظى من وردها الشبيب مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنها الحوض يبدو الوجوه به من العصاة وقد جاءوه كالحمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكالصراط وكالميزان معدلة فالقسط من غيرها في الناس لم يقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا تعجبا لحسن الراح ينكرها فجهولا وهو عين الحاذق الفهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير كلهم قد تنكر العين ضوء الشمس من رمد وينكر الفم طعم الماء من سقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا خير من يمم العفون ساحته سعيا وفوق مطوف الأيد برسومي یہ طرز تھوڑا سا مختلف ہے میں آپ کو اس طرز کے حوالے سے ایک یاد اپنی بتاؤں جب ہم غار سور سے اتر رہے تھے تو اس وقت کیرلا یہ وہاں بڑا پڑا جاتا ہے کیرلا غالباً کرناٹک یا کیرلا میں بڑے محبت کرنے والے وہ اردو ہندی شاید وہ اردو ہندی سمجھتے بھی نہیں ہیں تو وہ اپنی زبان میں بات کرتے ہیں اور جب ان کے سامنے قصیدہ بردہ شریف کا ذکر کیا جائے نا تو بڑا محبت سے خوش ہوتے ہیں اور یہ بتاتے ہیں کہ بھئی ہم اس کو مکمل پڑھتے تو میں غار سور سے جب اتر رہا تھا تو اپنے کسی اور طرز میں پڑھ رہا تھا تو انہوں نے مجھے رک کر یہ بتایا کہ بھئی ایسے بھی پڑھیں آپ تو وہ طرز میں نے ریکارڈ کیا پھر اس کے بعد اس کو اپنے اس میں شامل کیا قصیدہ بردہ شریف کی فصلوں میں تو آج وہ طرز میں شامل کر رہا ہوں اس سے پہلے بھی کئی بار شامل کیا ہے لیکن یہ یاد چونکہ اس سے مکہ پاک کی حجاز مقدس کی ہے تو میں نے سوچا کہ برکتیں اس کی بھی شامل کر لوں اور مینا شریف میں نے ان کو دیکھا اسی طرز میں پڑھتے ہوئے باقاعدہ مکمل یہ قصیدہ بردہ شریف اسی انداز سے پڑھ رہے تھے اسی طرز میں مستقل
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومن هو الآية الكبرى لمعتبر ومن هو النعمة العظمى لمغتنم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سريت من حرم ليلا إلى حرم كما سار البدر في تاج من الظلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وبالترقى إلى أن نلت منزلة من قاب قوسين لم تدرك ولم ترمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وقدمت جميع الأنبياء بها والرسل تقديم مخدوم على قدمي ہے لب عیسیٰ سجا بخشی نرالی ہاتھ میں ہے لب عیسیٰ سجا بخشی نرالی ہاتھ میں سنگریز پاتے ہیں شیریں مقالی ہاتھ میں سنگریز پاتے ہیں شیریں مقالی ہاتھ میں جود شاد کوثر اپنے پیاسوں کا جویا ہے فیض گیا شگ تسلیم نرالا تیرا آپ پیاسوں کے تجسس میں ہے دریا تیرا جود شاد کوثر اپنے پیاسوں کا جویا گیا کیا عجب اڑ کر جو آ پائے پیالی ہاتھ میں کیا عجب اڑ کر جو آ پائے پیالی ہاتھ میں ابر نیسا مومنوں کو تیغ اوریاں کفر پر سرکار کے اوصاف اور یہ سرکار کے سب کے صحابہ کو بھی عطا ہوئے والذین معه اشداء علی الکفار رحماء بینہم ابر نیسا مومنوں کو تیغ اوریاں کفر پر جمع ہے شان جمالی و جلالی ہاتھ میں جمع ہے شان جلالی و جمالی ہاتھ میں مالک کونین کو پاس کچھ رکھتے نہیں مالک کونین کو پاس کچھ رکھتے نہیں ارے دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں خالی بمانا ایمٹی نہیں خالی بمانا اونلی دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں سایہ افغان سر پہ ہو پرچم الہی جھوم کر سایہ افغان سر پہ ہو پرچم الہی جھوم کر جب لواء الحمد لے امت کا والی ہاتھ میں مولاي صلی ابدا على حبيبك خير الخلق كلهم وقدمت جميع وأنت تخترق سبعة طباق بهم في موكب كنت في صاحب العالم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأنت تخترق سبعا طباق بهم حتى إذا لم تدع شعبا لمستبق من الذنوب ولا مرقا لمستنيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
میں سید المفرد العالمی مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم كيما تفوز بفضل اي مستتر عن العيون وسر اي مقتدم مولاي صل وسلم ابدا على حبيبك خير الخلق كلهم وحسك كل فقار غير مشترك وجزت كل مقام غير مزدحم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم وجل مقدار ما وليت من رتب وعز إدراك ما وليت من نعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بشرى لنا معشر الإسلام إن لنا من العناية ركنا غير منقدم بشرى لنا معشر الإسلام إن لنا من العناية ركنا غير منقدم بشرى لنا معشر الإسلام إن لنا من العناية ركنا غير منقدم مولاي صل وسلم دائما أبدا حبيبك خير الخلق كلهم لما دعا الله داعينا لطاعته بأكرم رسلك لا أكرم الأمم بے اجازت اس طرف نظریں اٹھا سکتا ہے کون بے اجازت اس طرف نظریں اٹھا سکتا ہے کون وہ نہ بلوائے تو ان کے در پہ جا سکتا ہے کون وہ نہ بلوائے تو ان کے در پہ جا سکتا ہے کون خالق کل مالک کل رازق کل ہے وہی حمد بیان ہو رہی ہے لیکن کس انداز میں سنیے خالق کل مالک کل رازق کل ہے وہی اب نات یہ حقائق جز شہ بطحا بتا سکتا ہے کون یہ حقائق جز شہ بطحا بتا سکتا ہے کون وہ نہ بلوائے تو ان کے در پہ جا سکتا ہے کون نام لیوا ان کا ہے اوجے فلک تک باریا نام لیوا ان کا ہے اوجے فلک تک باریا کوئی یوں ابھرے کتنی پابندیاں لگی لیکن آج بھی ہم نے نعرہ لگایا نا میرے ممتاز غازی کا بھی نعرہ یا رسول اللہ یہ سوشل میڈیا یہ الیکٹرانک میڈیا سب بند کہتے ہیں میں جب یہ شعر پڑھتا ہوں تو میں قبلہ امیر المجاہدین کا چہرہ میرے ذہن میں آتا ہے غازی صاحب کا چہرہ میرے ذہن میں آتا ہے کہتے ہیں نام لیوا ان کا ہے اوجے فلک تک باریا کوئی یوں ابھرے تو پھر اس کو دبا سکتا ہے کون کوئی یوں ابھرے تو پھر اس کو دبا سکتا ہے کون وہ نہ بلوائے تو ان کے در پہ جا سکتا ہے کون تارے پانی میں محبت ان کی گئے وجہ بقا تارے پانی میں محبت ان کی گئے وجہ بقا جو نصیر ان پر مٹا اس کو مٹا سکتا ہے کون جو نصیر ان پر مٹا اس کو مٹا سکتا ہے کون مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه آمين
مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم راعت قلوب والعدا انباء بعهده كنفات ادخلت قفلا من الغنم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ما زال يلقاهم في كل معترك اتوا بالقنا لحما على غضم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم والدفيرا فكادوا يهبطون به اشلاء شالت مع الاقبال واللخم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم كم بالليالي ولا يدرون عدتها ما لم تكن بالليالي الاشهر الحرم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم كأنما دين ضيف حل ساحتهم بكل قرب إلى لحم العيدا قريب. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يجر بحر خميس فوق سابحة يرمي بموج من الأبطال ملتقم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من كل ملتدب لله محتسب يسلو بمستحسن للكفر مستقيم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم حتى غدت مله الاسلام وهي بهم من بعد غربتها موصوله رحم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مكفوله ابدا منهم بخير اب وخير بعد فلم تيتم ولم تئم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هم الجبال فسل عنهم مصاصمهم ما داروا منهم بكل مسلم ودم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم وسل حنينا وسل بدرا وسل احدا فصول حد لهم ادهى من الفخم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم المزدر البيد حمرا بعدما بردت من العدا كل مسود من الامام. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم والكاتبين بسمر الخط ما تركت اقلامهم حرف جسم غير منعجم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم شاك السلاح لهم سيما تميزهم والبرد يمتاز بالسيما من سلام. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم تودي اليك رياح النصر نشرهم فتحسب دار في الاكمام كل لك من. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم كأنهم في ظهور الخير نضربا من شدة الحزم لا من شدة الحزم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم طارت قلوب العدا من بأسهم فرقا فما تفرق بين البهم والبهم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ومن تكن برسول الله نصرته إن تلقاه الحزن في أجامها تجيم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ولن ترى من ولي غير منتصر به ولا من عدو غير منقسم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أحل أمته في حرز مثله كالليس حيث لمع الأشفال في أجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كم جدلت كلمات الله من جدل فيه وكم قسم البرهان من قسم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق
كلهم كفاك بالعلم بالأمي معجزة في الجاهلية والتأديب باليتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم خدمته بمديح أستقيل به ذنوب عمر مضى في الشعر والخدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إذ قلدني ما يخشى عواقبه كأنني بهما هدي من النعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أطعت ويا الصبا في الحلقين وما حصلت إلا على الأعصاب والنزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فيا خسارتنا بتجارتها لم تشتري الدين بدنيا ولم تسم مولاي صل وسلم دائما أبدا حبيبك خير الخلق كلهم ومن يبق عاجلا منه بعاجله يا بالله وابن في بيع وفي سلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم آتي ذنبا فما أقضي بمنتقد من النبي ولا حبلي بمنصرم مكار خيش غيران أغثني يا رسول الله پریشانم اغثنی یا رسول اللہ ندارم جز تمل جائے ندانم جز تم آوائے توی خود ساز و سامانم اغثنی یا رسول اللہ اگر رانی اگر خانی غلامم انت سلطانی بگر چیزیں نمیدانم اغثنی یا رسول اللہ گرفتارم عید مسیحا مومیائی دے شکستم رنگ سامانم اغثنی یا رسول اللہ شراب قص نوازی کن طبیبہ چارہ سازی کن مریض درد اسیانم اغثنی یا رسول اللہ رضایت سائل بے پر توی سلطان لا تنہر شراب گرے عزی خانم اغثنی یا رسول اللہ میرا سب کچھ آپ پر قربان یا رسول اللہ میرا سب کچھ آپ پر قربان یا رسول اللہ میرا سب کچھ آپ پر قربان یا رسول اللہ میرا سب کچھ آپ پر قربان یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد مصطفیٰ کی شان پر نہ جانے دیں گے اگر سگنا پڑا جو بھی ہمیں سگ لیں گے غلام مصطفیٰ بتاتے جائیں گے نبی پہ جان لٹاتے جائیں گے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندگانی میں وقت ہے آپ سے ہی روشنی تھے اندھیرے ہی اندھیرے آپ نے دی روشنی
شہادت کے دیے جلاتے جائیں گے ہم، نبی پہ جان اپنی لٹاتے جائیں گے ہم۔ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد۔ دولت ایمان سے سینے چمکتے گئے، سنو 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 ہم سے نہ الجھو نبی کے دین کے دشمنوں، رکھو گے یاد ایسی صدا دے جائیں گے ہم، نبی پہ جان اپنی لٹاتے جائیں گے ہم۔ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد۔ مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم، فإن لی ذمۃ منہ بتسمیتی محمد الخلق بالذمم، فإن لی ذمۃ منہ بتسمیتی محمد الخلق بالذمم، فإن لی ذمۃ منہ بتسمیتی محمد الخلق بالذمم۔ مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم، ان لم يكن في معادي قيدا بيدي فضلا والا فقل يا زلة القدم، مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم، حاشاه ان يحرم راجي مكارمه او يرجع جار منه غير محترم، مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم، ومنذ الزمت اثاري مدائحه وجدته لخلاصي خير ملتزم، مولاي صل وسلم ابدا على حبيبك خير الخلق كلهم، ولن يفوت الغنى منه يدا كريما، ان الحياء ينبت الازهار في الحكم، مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم، ولم أرد زهرة دنيا التي اقتطفت يا تاج خير بما أثنى على حريمي، یا رب ہرا بھرا رہے داغے جگر کا باغ، ہر ماہ مگے بہار ہو ہر سال سال گل، ایک بار پھر دکھا دو رمضان میں مدینہ، بے شک بنا لو آقا مہمان دو گھڑی کا، آقا نہ ٹوٹ جائے یہ دل کا آپ گینا، اب کی برس بھی مولا اب کی برس بھی مولا اب کی برس بھی مولا، رہ جاؤں میں کہیں نہ نزدیک رمضان کا مہینہ، ساحل سے غاجیوں کا پھر آ لگا سفینہ، اب تو بس تیری دھن ہے کہ مدینہ دیکھوں، اب تو بس تیری دھن ہے، بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے، گرم کی پھر نظر ہوگی مدینے ہم سب جائیں گے،
اگر جانا مدینے میں ہوا غم غم کے ماروں کا مکینے گل بدے خزرا حال دل سنائے گا بلا لو یا رسول اللہ بلا لو یا حبیب اللہ بلا لو یا رسول اللہ بلا لو یا حبیب اللہ اب تو بس عیدن ہے کہ مدینہ دیکھوں اب تو بس عیدن ہے مولایا صلی وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق کاش اقبال یوں ہی عمر بسر ہو میری کاش اقبال یوں ہی عمر بسر ہو میری صبح مکے میں ہو تو شام کو طیبہ دیکھوں سحری مکے میں ہو افطار میں طیبہ دیکھوں اب تو بس یہی دل ہے آمین اللہم صلی وسلم وبارک علیہ یا اکرم الخلق مالی من الوذ به سواک عند حلول الحادث الامامی یا اکرم الخلق مالی من الوذ به سواک عند حلول الحادث الامامی یا اکرم الخلق مالی من الوذ به سواک عند حلول الحادث الامامی مولاي صلی وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق كلهم ولن يغيب رسول الله جاءك بعيد الكريم متجلى باسم منتقم مولاي صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا ودنتها ومن علومك علم اللوح والقلم مولاي صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا رسول تقنتي من زلة عظمت إن الكبائر في الغفران كالأمم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة ربي حين يقسمك تأتي على حسب العصيان في القسم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجائي غير منعكس لديك والحساب غير منحرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والتب بعبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأغبان ينهزم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين له أهل التقى والحلم والكرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحا عذبات البنير وصبا وأقرب العيسى هذا العيسى بالنغم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي يوم عن عثمان ذي الكرم مولانا بالكرم سلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا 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 يا ربي بالمصطفى بلغ مقاصدنا
ربي بالمصطفى بلغ مقام سيدنا يا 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 ربي بالمصطفى بلغ مقام سيدنا واغفر لنا ما ضايا واسع الكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فاغفر لنا سيدنا واغفر لقائك سألت خير يا الجود والكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا ربي جميعا طلبنا منك مغفرة وحسن خاتمة يا مبدئا نعم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم واغفر لنا لكل المسلمين بما يتلوه في المسجد الاقصى وفي الحرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم بجاه من بيته في طيبة حرم واسمه قسم من عظم القسم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم وهذه بردة المختار قد ختمت والحمد لله ببدء وبختم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ابياتها قد اتى الستين مع مئات خرج بها كربنا يا واسع الكرم ابياتها قد اتى السبعين مع مئات نبر بها بيتنا نبر بها قلبنا نبر بها قبرنا وسع بنا رزقنا ارحم بنا جمعنا اشفي بنا مرضانا اغفر بنا موتانا سلم بنا شيخنا يا واسع الكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه اللهم احرسني بعينك التي لا تنام واكفني بركنك الذي لا يرام وارحمني بقدرتك علي فلا اهلك وانت رجائي فكم من نعمة انعمت بها علي قل لك بها شكري وكم من بلية ابتليتني بها قل لك بها صبري فيا من قل عند نعمة شكري فلم يحرمني ويا من قل عند بلية صبري فلم يخذلني ويا من رآني للخطايا فلم يفضحني هذا المعروف الذي لا ينقضي أبدا ويا ذا النعماء التي لا تحصى أبدا أسألك أن تصلي على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبقدره في نحور الأعداء والجبابرة اللهم إنك تعلم سري وعلانيتي فاقبل معذرتي وتعلم حاجتي فاعطني سؤلي وتعلم ما في نفسي فاغفر لي ذنوبي آمين برحمتك يا أرحم الراحمين.